ٿورو به سوايو پوندو ته ٻوڙ کارو ٿي ويندو. ٻوڙ اهو کائي نه سگهبو. چانورن ۾ سوايو لوڻ پئجي وڃي ته چانور ماڻهو کائي نه سگهندو. اصل لپ ڀري کڻي وجهوس لوڻ جي، ٻڌايو اهو ٻوڙ وڻندو؟ اها ماني وڻندي؟ بکيو ماڻهو هجي، اڃو ماڻهو هجي، ڪيڏو به ضرورتمند هجي پر لپ لوڻ جي پيل هجي ته ان کي ڏيو. بکيو ماڻهو کي به اهو ٻوڙ نه وڻندو، اهو ڀت نه وڻندو. لوڻ ضرورت آهي پر ايترو جيترو ٺهي. سمجهو ٿا ڳالهه کي؟ وڌيڪ ٿي ويو ته اهو فائدي وارو ناهي ۽ جيڪو ماڻهو گهڻو لوڻ کائي گهڻو لوڻ کائي ته ان کي بلڊ پريشر جي بيماري ٿيندي. جنهن کي بلڊ پريشر هوندو آهي ان کي ڊاڪٽر جهليندا آهن بابا لوڻ گهٽ کائجانء ڇو ته اهو بيماري کي وڌائيندو آهي. جيئن اهو کاڌي ۾ لوڻ ضرورت جي لا کپي جيڪو جيتري ڳالهه ٺهي اوترو وڌيڪ نقصان وارو آهي. ان طرح سان ماڻهو جي اندر ۾ غصو هوندو آهي، غصو، غصو، ڪاوڙ يا ماڻهو جي هر ماڻهو جي طبيعت ۾ هوندي آهي ۽ اها هجڻ به کپي انسانيت جي اندر. اها شيء هجڻ ضروري آهي. پر ايتري هجي، ڪاوڙ غصو ايترو هجي جيتري ڳالهه ٺهي. جيئن لوڻ ٻوڙ ۾ ضروري آهي اوترو هجي. جي ڪاوڙ گهڻي ٿي وئي، غصو گهڻو ٿي ويو ته پوء الله تعاليٰ چٽ. پوء اهو گهڻو ڪاوڙ جيڪا آهي نه اها پنهنجو ٻيڙو ٻوڙيندي ٻين جو ٻيڙو ٻوڙي ڇڏيندي. گهڻي ڪاوڙ ماڻهو جي دين دنيا کي برباد ڪري ڇڏيندي. پنهنجو به نقصان ٿيندو، ٻين جو به نقصان ٿيندو. سمجهو ٿا؟ جيڪڏهن ڪاوڙ هجي پر ايتري جيڪا ٺهي شريعت جي دائري جي اندر. مثال، زال پردو نٿي ڪري ان تي ڪاوڙ اچي وڃي، پٽ نماز نٿو پڙهي ان تي ڪاوڙ اچي وڃي، اها ڪاوڙ ضروري آهي. ڪاوڙ هجي ئي نه، ڪن ڍار ڪيون ويٺو آ، ڪو مري، ڪو جيئي، ڪو ڪيئن ڪري، ڪو ڪيئن، ڪجهه نه ڪجهي ته اهو به ماڻهو ناهي. سمجهو ٿا؟ ڪجهه نه ڪجهه ضرورت واري ڪاوڙ هئڻ کپي. حضرت پير مٺا سائين رحمة الله عليه فرمائي ته نانگن جي بادشاهه وٽ ماڻهو دانهن کڻي آيا. چيائون سائين هي نانگ تنهنجا راڄ آهي، تون بادشاهه آهين نانگن جو. هي نانگ اسان جا انسان ڪئين ڏنگي ماري ڇڏيا اٿن. انهن پنهنجي لشڪر کي سمجهائي ته سهي نه، انسان اشرف المخلوقات آ. هيڏهون ٿا اچن ته ڏنگ هنيون ماريون ٿا وڃن، هيڏهون اچن ٿا ماريون ٿا وڃن، خلق خدا جي ماري ڇڏي اٿن. پوء. نانگن جي بادشاهه ماڻهن جي دانهن ٻڌي پنهنجي نانگن کي گهرايو. چيائين، بابا توهان ماڻهن کي ماريو ٿا، ڏنگيو ٿا، اهو سٺو ڪم ناهي، نه ڏنگيندا ڪيو. انهن چيو، سائين توهان جو حڪم آهي، توهان جا بادشاهه آهيو اسان جا. پوء نانگن ڏنگڻ ڇڏي ڏنو. انهي سال وري گهڻا نانگ مئا، جو ڪنهن کي نه ڏنگين. نه پنهنجو شوڪو ڦوڪو ڪن، نه کر کڻن، جيڪو ڏسي لٺ هڻي ماري وجهي، جيڪو ڏسي نانگ کي لٺ هڻي ماري وجهي. ڏاڍا نانگ مئا. ٻئي سال تي وري نانگ دانهن کڻي آيا پنهنجي بادشاهه وٽ، سائين تو جهليو ته نه ڏنگيو، هاڻي اسان ڏنگڻ ڇڏي ڏنو آ، ماڻهن ماري اسان نانگن جا لاهه ڪڍي ڇڏيا آهن. تباهه ٿي وياسين اسان. ته نانگن جي بادشاهه چيو ڙي ته مون توهان کي چيو ته ڏنگجو نه، مون ائين ته توهان کي ڪونه چيو ته شوڪو ڦوڪو ئي نه ڪجو. ڪيڏي مهل ڪر مٿي کڻي ڪو شوڪو ڦوڪو ته ڪيو ها نه. ڏنگيو نه ها پر شوڪو ڦوڪو ته ڪجهه هجي ها نه. سمجهو ٿا؟ ته اهو ٿورو گهڻو شوڪو ڦوڪو به فقيرن کي، عام ماڻهن کي، سڀني کي ضروري آهي. ٿوري گهڻي ڪاوڙ بدن ۾ هجي. جيڪا شريعت جي دائري جي اندر آ ته اها ضروري آ. غير شرعي ڪم ڏسي ته ان کي تي غصو اچي، ڪاوڙ اچي، انهن کي تنبيهه ڪري، فهمائش ڪري، اها ڪاوڙ سٺي شيء آهي. پر جيڪڏهن گهڻي ڪاوڙ ٿي وڃي، حد کان ڪاوڙ وڌي وڃي، جي لوڻ گهڻو ٿي وڃي ته اهو ٻوڙ زهر ٿي ويندو، ماڻهو کائي نه سگهندو، کائيندو ته نقصان ٿيندو. جي گهڻي ڪاوڙ ٿي وئي نه ته پوء اها وري ماڻهو جي لاء دين ايمان جو نقصان آهي. پوء اهي جهڳڙا، فساد، لڙايون، دنگا، خونريزيون، قتل سڀ ڪاوڙ مون ته ٿين ٿا. دنيا ۾ جيترا به جهيڙا آهن نه انهن جو پيرو کڻندو ته توهان کي اها نڀاڳي ڪاوڙ وچ ۾ نظر ايندي. هر جهيڙي جو توهان پيرو کڻو توهان کي اڌ ۾ ڪاوڙ نظر ايندي. جهيڙن جهڳڙن جو بنياد ڇا آهي؟ ڪاوڙ. تنهن جي ڪري گهڻي ڪاوڙ، اجائي ڪاوڙ ۽ سائين منهنجا حد کان وڌيڪ ڪاوڙ رکڻ يا نقصانڪار آهي. ٿوري گهڻي ضرورت واري ڪاوڙ هجي، باقي پنهنجي پاڻ تي ڪنٽرول رکي. گهڻي ڪاوڙ کان پاڻ کي بچائي. حضور عليه الصلوة والسلام جن فرمايو ته ڀلو ماڻهو اهو اٿو جنهن کي دير سان ڪاوڙ اچي ۽ جلدي لهي وڃي. اهو ڀلو ماڻهو اٿو. ڪاوڙ اچيس پر دير سان ۽ لهي وري جلدي. ۽ بڇڙو ماڻهو اهو اٿو جو جلدي ڪاوڙ اچيس دير سان لهيس. ڪاوڙ بس هينئن چپ تي رکي آ، يڪدم ڪاوڙجي ويندو، هينئن اڀو ٿي ويندو. وري ڪاوڙ جو چڙهيس ته ڏينهن گذري وڃن، هفتا گذري وڃن، سال گذري وڃن، ڪاوڙ ئي نه لهيس، اندر ۾ زنگ وجهيون ويٺو آ. اهو بڇڙو ماڻهو. ڀلو ماڻهو ڪير آ؟ دير سان ڪاوڙ اچي ۽ جلدي ڪاوڙ لهي. حبيبن ڪريمن فرمايو ته اغضب ڪما يغضب البشر مان محمد به ڪاوڙبو آهيان جيئن عام ماڻهن کي ڪاوڙ ايندي آهي مون محمد کي به ائين ڪاوڙ ايندي آهي. سائين فرمائن ٿا مون کي به ڪاوڙ ايندي آهي پر مان پنهنجي ذاتي غرض تي نه ڪاوڙبو آهيان. شريعت جي خاطر، الله جي خاطر، رب جي رضا جي خاطر ڪاوڙ ايندي آهي ۽ سائين جن فرمايو جلدي ڪاوڙ منهنجي لهي وئي. ڪاوڙ کي اندر ۾ سانڍي سنڀالي رکيون ويٺو هجي، سالن تائين اها ڪاوڙ سيني ۾ رکيون ويٺو هجي، اهو ماڻهو سٺو ناهي. الله تعالي جل شانه شل اسان کي صحيح رستي تي هلڻ جي توفيق عطا. آمين.